السلام عليكم ورحمة الله وبركاته، معكم جهاد من قناة الذكاجي 4 ساعات. اليوم جايب لكم فيديو جديد، والفيديو هذا رجعنا لكم سلسلة كيف تحمل، واليوم جايب لكم فيديو كيف تحمل أفضل برنامج مونتاج، اللي هو هذا البرنامج. يزبط لك مقدمة، مو مقدمة، يزبط لك يعني باليوتيوب وكذا، يزبط لك صور، يزبط لك كل شيء. أهم ما عليك إذا كنت بتحمله تروح على الاستديو وتختار اي فيديو من عندك. انا جيت اختار هذا، وبعدين تحت تعديل اللي بالوسط، زين، بعدين تشوفوا اخر شيء على اليمين اللي هو محرر الفيديو، زي محرر الفيديو، بعدين يطلع لك التحميل وكذا، بعدين تروح تحمله. اذا حملته خلاص تقدر تزبط نفس الفيديو، تحط نص، تحط شذب اللي هو قصة وكذا. شوفوا، نطلع ونروح على المحرر، بعدين نجي نختار هذا الفيديو، زين، إذا جينا نختاره نحط السرعة، نظبط السرعة وكذا، يعني نظبط كل شيء. أنتم بس أهم ما عليكم تحملون هذا البرنامج وتجربون البرنامج، بيجوز لكم. وأهم شيء اللي مثلا عنده مثلا قناة باليوتيوب أو كذا، فهمتوا؟ وبس هذه كانت نهاية الفيديو، لا تنسون ال like والاشتراك وال comment. كان معكم جهاد ومع السلامة.